میں سردار دا منشی، سردار آندے پئے ناشتہ دی کریندے پئے، ٻہو۔ اچھا۔ ٻیا ٹھیک ہی وے؟ ٹھیک سئیں۔ سردار آیا کھڑے ہو، بیکار آ، کیوں منشی کو افلاطون نہیں؟ میرے کیتے لوک کھڑے کرسی تے۔ پردے تھی کر۔ ٻہو سئیں، ٻہو، ٻہو، ٻہو۔ ایݙو ول کھڑے کے بجلی دا 150 کائنی، ہتھیں دا بڑا بھوت نہیں۔ ٻیا بھرا سارے ٹھیک ہی وے؟ ٹھیک ٹھاک سئیں۔ وطن واسطے فٹ ہن، ماشاءاللہ۔ اللہ دا شکر ہے۔ ٻیا خوش ہو سئیں، علاقہ ٹھیک ہے، وطن وسیب تے کیویں آوݨا تھئے سئیں؟ ہیں سئیں، تہاݙا ناں یقین خان کہیں رکھے؟ اوئے چٻاڑا، پراݨے دور اچ ہوندے ہن ہک بھکن، بھکن۔ اپݨے شیشے دے اڳوں اپݨا منہ ݙیکھ نہیں، بھکن وانگوں تیݙا منہ ݙیسی، او بھکن آ۔ میں جیڑھے ویلے پیٹ اچ ہم، میݙی اماں کوں یقین ہئی کہ میݙی دھی ڄمسی۔ میݙے ابے کوں یقین ہئی کہ میݙا پتر ڄمسی۔ ول ڄم پیا میں۔ ابے کوں یقین تھی ڳئے، میݙا ناں یقین خان رکھ ݙتے نے۔ میں علاقے پورے چ یقین خان مشہور تھی ڳیا۔ ہݨ کہیں دا وکا کھا ڳیا، کہیں دا کما کھا ڳیا، ہاں یقین خان، کہیں دا لیلا کھا ڳیا، کہیں دا کٹا کھا ڳیا، سارا مال سرکی وینا۔ حالے تک اے ووٹ ہی میکوں ݙیندے کھڑن۔ مال ہی سرکیندا ٻیٹھاں۔ میکوں ول وی یقین ہے۔ یقین خان جو ہاں، یقین کیوں نہ کرے؟ پاگل آ، پرتے تھی ہݨ علاقے جیندے سݨن دے سفر کر کے آئے ٻیٹھے۔ ہاں سئیں ملک صاحب، کیویں آوݨا تھئے؟ سئیں میݙا کٹا ڳل ڳئے۔ کٹا؟ جی ہاں سئیں۔ اوریجنل کٹا؟ جی ہاں سئیں، اوریجنل کٹا ہے۔ اپݨا ذاتی ہئی؟ ذاتی ہے سئیں۔ کیڑھے رنگ دا ہئی سئیں؟ سئیں کالے رنگ دا ہے۔ توں کوئی رنگ دا کم کرے نہیں جو تیکوں پتہ کالا رنگ ہے۔ سئیں مانجھیاں جو کٹا ہے، کالا ہی ہووݨا ہے۔ اچھا سئیں، اچھا ڳلے نے تہاݙا کٹا۔ ہائے سئیں، اے کٹے دا چکر ہی وے۔ اے سئیں، او جیڑھے پار چوں مہمان آئے ہن تہاݙے، تساں آکھیا انہاں کوں کٹا کھواوݨے، او ہی بھرا دا چوری چاتا سے۔ ہیں؟ اچھا سئیں، اچھا ڳلے نے تہاݙا کٹا۔ اے سئیں، تہاݙا کیویں آوݨا تھئے؟ سردار صاحب، میݙی ککڑ ڳل ڳئی ہے۔ ہیں؟ اصیل ہئی، دیسی ہئی؟ دیسی ہئی۔ اوریجنل؟ اوریجنل۔ انڈا ݙیندی کھڑی ہئی؟ روز دا ہک ݙیندی ہئی۔ اچھا۔ تے صحت تیݙی کیویں، جیویں ڳلیا ہویا برش ہووے، انڈے کوئی نہیں کھاندا کھڑا۔ سردار صاحب، تہاکوں آپ پتے مہنگائی ہے، انڈے کھاؤں یا ویچوں، 50 روپے انڈا ہے۔ روز انڈے دی لالچ رکھی کھڑے سے، ککڑ اوہا چوری تھی ڳئی ہے۔ ہائے سئیں، انڈا ہی تو ہݨ 40 دا تھیا کھڑے، 50 روپے دا تھیا کھڑے۔ اللہ معاف کرے، ایویں بندہ آکھے بڑا پتہ نہیں چاندی دا ہے، کیا ہے؟ ٻیا بھرا کیڑھا ہے، ٻیا دا ہی کوئی نقصان ہے؟ ہائے سئیں، ککڑ دا چکر آیا پئے۔ ہائے سئیں، اے جیڑھا دھمی ناشتہ دگیری ککڑ دا ہے۔ مکا لئی، پرایا انڈا ہی بند کرے، چھولا گھن کے ݙیویں آ چا میکوں پاگل۔ تہاݙی فرمائش ہی سئیں، لت کھوساں۔ میݙا ہی مکالا کیتی تے اپݨا ہی مکالا کیتی۔ چپ کر کھڑا ہو، پرے تھی۔ ٻیا سئیں، ایندا مسئلہ ہے۔ ہائے سئیں، تہاݙا کیا مسئلہ ہے پیا؟ سئیں، میݙی رات ٻکری کھل ڳئی ہے۔ رات؟ ہئی اندھارا، کتا ہی نال ٻدھا کھڑا ہئی، ٻکری کھول ڳئے۔ سئیں، کتا ہی ٻدھا کھڑا ہئی، ٻکری کھل ڳئی ہے۔ ایندا مطلب ہے کتا تہاݙا ہی ڈھلا ہئی۔ کتا پہرا ݙتی کھڑا ہئی، منہ تے کپڑا سٹے نے، ٻکری کھول ڳئے۔ تے تساں کتے نال ہی تے کیمرہ لاؤ نا، کتا ہی تو تہاݙا ڈھلے۔ ہے سئیں، ٻکری تے اللہ دے بندے، تساں کیمرے لاؤ، گھر ٻہہ کے ݙٹھا ٻیٹھا، کتا ہی تساں اتنا شریف رکھی کھڑے وے، ولا کیمرے ہی نہیں لیندے تساں۔ ہاں سئیں، ٻکری دے تھیسن تاں کیمرے۔ ہاں، اے تاں ہے۔ اچھا سئیں، ڳلے نے آں، ڳلے نے آں۔ ٻکری آلا آیا پئی، ککڑ تاں ڳئی ناشتے اچ، کٹا ڳیا مہمان اچ، ٻکری کݙاں ڳئی؟ اوئے نہیراݨا، ہر شے تاں توں نہیں پیتی، ول سردار دے کھاتے چ لکھ سٹے نے، اتی خرچہ تھی ڳئے۔ افلاطون نہیں۔ میں سئیں، گودا سئیں، ہک تاں تساں بھل جلدی ویندے وے، رات جیڑھی تساں سجی کھادی ہے، ایندی چٹی ٻکری آوے۔ برباد کیتے، کوئی افلاطون نہیں اوئے۔ مافا۔ مافا، مافا، افلاطون آ، مافا۔ اے منشی کھڑے نا تاں میں نہیں کھڑدا۔ اوئے کون ہے؟ اندھی دا مزدا، اے کیا ہے؟ چھوٹا بھرا ہے۔ اے بھرا ہے، سئیں کوئی بھرا ہے۔ اے کیوں بے ہوش تھیا ودے، کیا ہے؟ خبر ہوسی بیٹھا ودے۔ ادا، ابے کیوں رات جیڑھی ٻکری ڳلی، او ول اے چٹا کتا گم تھی ڳئے۔